سلام جغلان، امروز نهار ره ایتأ غذای خیلی خوشمزه و اصیل گیلانی داشتیم. بیشیم با هم ایتأ آلو مسمای خوشمزه با همدیگر چأکونیم. نیاز داریم به چند تیکه مرغ و 1 کیلو پیاز، آلو و قیسی. اول پیازانه قشنگ خلالی خورده کونیم، بعد تابه جا دوکونیم، نیم تا سرخ. چند تا تیکه مرغ گمج جا آماده کونیم. اولاً هر دو طرف گمج جا قشنگ تفت دیم، نمک و زردچوبه بزنید، ایزه روغنم دوکونید. اجازه بدید تا هر دو تا طرفش آماده به. به پیازم زردچوبه زنیم. ایزه واویج دیم. پیاز قشنگ باید کاراملی سرخ کونیم. مرغم که گمج جا قشنگ تفت دیم. گمجم فکر کنم که بدأنید چیسه. ایتأ قابلمه‌ی گلی اصیل گیلانیه که معمولاً امه گیلانیان امی خورشانه گمج جا چأکونیم. گمج جا قشنگ خورش جا دکفه، ولی خیلی زمان بره. ایزه زعفرانم به مرغ زنیم. بعد از اینکه مرغ هر دو طرف تفت بدهیم، ایزه آب دوکونیم، نیم تا مرغام بپزه. پیازم که کاراملی بوسته، قیسیانه پیاز کنار تفت دیم. دو تا قاشق رب گوجه‌یم پیاز کنار واویج بدید تا گوجه رنگ بازه کونه. آلوانم که از 2 ساعت قبل خیسه کوده‌بیم، بازم کنار پیاز تفت دیم. بعداً همه‌ی آلو و قیسی پیاز امرأ قشنگ واویج دیم. بعد مواد که آماده کوده‌بیم به مرغ گمج اضافه کونیم. نیم ساعت، 45 دقیقه زمان بره تا ان آلو و قیسی قشنگ جا دکفه. انم از آلو مسمای اصیل گیلانی. لایک و کامنت جغلان شمره یاد نشه. نوش جان.